ڪري رهيو هو. مان پيران پير غوث اعظم دستگير جاڳندي سهڻي نبي جي زيارت ڪري رهيو هوس. سبحان الله چئو بي دستگير. ته حضور غوث پاڪ جي ياري ۾ اها برڪت آهي. ڇو جو ياري ملي ئي سهڻي غوث پاڪ کي مديني واري سائين جي دروازي تان آهي. سبحان الله سبحان الله. ها پيران پير غوث اعظم دستگير پاڻ سهڻي نبي جي ٻارهين شريف ڪندا ها. توهان اسان سال ۾ ميلاد ڪندا آهيون پر حضور غوث پاڪ هر مهيني ٻارهين تاريخ مديني واري سائين جو ميلاد ڪندا ها. پوء سهڻا مديني وارا سائين خواب ۾ آيا، پاڻ فرمايائون، تو اسان جي ميلاد کي عام ڪيو آهي، اسان تو سان واعدو ٿا ڪيون، ڏينهن قيامت تائين دنيا وارا هر مهيني تنهنجي يارهين ڪندا رهندا. سبحان الله سبحان الله. ته پاڻ حضور غوث پاڪ وري جيڪو ڪمائيندا ها نه يارهين تاريخ هر شيء هر هڪ پنهنجي گهر جو خرچ ڪڍي پاڻ هر شيء تقسيم ڪري ڇڏيندا ها. دوستو توهان اسان اڄ يارهين شريف جي محفل ۾ شريڪ آهيو ۽ ان کان علاوه هي جيڪو مهينو آهي مهينو شعبان المعظم جو مهينو آهي. هن مهيني کي ڪئين نسبتون آهن. هن مهيني جي چوٿين تاريخ حضرت امام حسين پاڪ سيد الشهداء جنهن جي نالي چيو ويو شاهه حسن حسين، بادشاهه حسن حسين، دين حسن حسين، دين پناهه حسن حسين، سرداد ندا در دست يزيد، حقا ڪه بنا لا اله حسن حسين. نعره حيدري نعره حيدري. ان امام حسين پاڪ جي ولادت با سعادت به دوستو هن شعبان المعظم جي چوٿين تاريخ ٿئي آهي. ياد رکو جڏهن امام مولا امام حسين پاڪ پيدا ٿيا الله آسمان تان جبريل کي موڪليو، جبريل وڃ منهنجي نبي کي مبارڪ ڏي ته تنهنجي گهر جي اندر سيد الشهداء امام حسين پاڪ جي آمد ٿئي آهي. سبحان الله واه سائين واه. ڪهڙو وڏو شان هوندو انهي جو. ها ڪنهن کي عام ماڻهو مبارڪ ڏي، ٻچي جي ڄمڻ جي ڪنهن کي ڪو مبارڪ ڏي، ڪنهن کي وزير اعظم ڏي، ڪنهن کي صدر ڏي، پر مان امام حسين پاڪ تنهنجي ڄمڻ جي مبارڪ خود خدا منهنجي نبي کي ڏئي رهيو آهي. سبحان الله. اهو امام حسين پاڪ آهي. جنهن جي باري ۾ سهڻي نبي فرمايو، حسين مني و انا من الحسين، مان حسين منجهان آهيان، حسين مون منجهان آهي. سهڻي نبي فرمايو، منهنجا جيڪي اهل بيت آهن، اهي ٻيڙي جي مثل آهن، منهنجا صحابي ستارن جي مثل آهن. دوستو! سبحان الله. جنهن رات امام حسين پاڪ پيدا ٿيا، توجه ڪجو. الله فرمايو جبريل امين وڃ سهڻي نبي کي مبارڪ ڏي امام حسين پاڪ جي ولادت جي. توجه ڪجو هاڻي جبريل امين جڏهن سهڻي نبي پاڪ کي مبارڪ ڏيڻ جي لاء اچي پيو دوستو جڏهن ڪوه قاف جبل کان گذريو انهي جبل جي مٿان هڪڙو ملائڪ ٽنگيل هو، جنهن جو نالو هو فطرس. ڇا نالو انهي ملائڪ جو؟ فطرس نالو هو. انهي جا پر سڙيل ها، انهي جاء تي ٽنگيل هو. انهي کي الله جي طرف کان سزا هئي. سزا ڇا جي ڪري هئي؟ انهي جي ڪري هئي، جنهن رات مديني وارا سائين الله سان ملاقات ڪرڻ جي لاء معراج پاڪ تي وڃن پيا، الله ملائڪن کي چيو، اي ملائڪؤ! اڄ توهان منهنجي حمد ڇڏيو، اڄ توهان منهنجي تسبيح ڇڏيو، اڄ توهان قطار ٺاهي ڪري مديني واري سائين تي درود و سلام پڙهو. سبحان الله نعره رسالت نعره رسالت. سبحان الله. ها معراج پاڪ سهڻي نبي کي ڇو. آيو اهو معجزو آهي جو الله 1.25 لک نبين کي مان ڪنهن کي به عطا نه ڪيو، ليڪن الله عطا ڪيو ته آمنه جي لال کي عطا ڪيو. مولا موسيٰ عليه السلام آهي، الله جي بارگاهه ۾ منٿون ٿو ڪري، الله جي بارگاهه ۾ التجا ٿو ڪري، جواب ٿو اچي لن تراني، اي موسيٰ عليه السلام تون مون کي نه ڏسي سگهندين. مولا شان آهي، سهڻا نبي آرامي آهن، الله پاڻ انتظام ٿو ڪري، محبوب جي معراج جا پاڻ پيو ٿو انتظام ڪري. سبحان الله. انهيء ڪري غلام نبي مهيسر ڇا ڪيو، ڇا فرمايو؟ پاڻ فرمايو، ڪو خليل ڇو، ڪو ڪليم ڇو، ڪو خليل ڇو، ڪو ڪليم ڇو، پر حبيب هر ڪو نه ٿيندو. واه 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 واه. ڪو خليل ڇو، ڪو ڪليم ڇو، حبيب هر ڪو نه ٿيندو. ڪٿي ملڪ مدنيء جو، ڪٿي لامڪان آ، اتي جلد پهچڻ منهنجي آقا جو ڪمال آ. سبحان الله. ڪٿي لامڪان، ڪٿي مدينو آ. سبحان الله جي سبحان الله. ڪٿي مسجد حرام آهي، ڪٿي ست آسمان پار، هر شيء هيٺ آهي، جبريل به هيٺ آهي، آسمان به هيٺ آهن، ڪيڏو نه وڏو شان آهي. هن موسيٰ عليه السلام ڪوه طور تي ڪلام ڪرڻ لاء چڙهي چڙهي ٿو، الله فرمائي ٿو فاخلع نعليه، موسيٰ پنهنجا چوپل لاهي ڪري جبل جي مٿان چڙهجا، ڇو جو تون الله سان ڪلام ڪرڻ ٿو اچين. هيڏا سهڻا نبي آهن، جڏهن عرش تي اچن ٿا، ارادو ٿا ڪن پنهنجا نعلين مبارڪ لاهيان، عرش جو چئي نه، نعلين سميت آ ته مان به شان وارو ٿي پوان. سبحان الله. اها معراج واري.